میرے پیارے دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش ہو؟ فٹ ہو؟ میں امید کرنا کہ سبھے سڄݨ خیر و عافیت دے نال ہوسن تے اللہ مولا سارے دوستاں کوں سلامت رکھے تے اپݨے حفظ و امان وچ رکھے۔ دوستو، بارش ݙوجھا تریجھا ݙینہہ ہے، مسلسل وسدی کھڑی ہے، وقفے وقفے دے نال وقفہ وی ݙے ویندی ہے، لیکن جیڑھی مٹھاوݨ ندی ہے بالکل وقفہ کائنی ݙیندی پئی، کراس کرݨ کائنی ݙیندی پئی۔ کل وی کافی پاݨی ہا ایندے وچ تے اڄ وی کافی پاݨی ہے۔ اے مٹھاوݨ ندی دا جیڑھا پاݨی ہے، کوہ سلیمان دے پہاڑیں کنے شروع تھیندے، جیویں کہ اساں سرور دے پچادھو، تساں بلوچستان ویندے ہو، اڳوں لکھیا کھڑا ہوندا مٹھاوݨ ندی، تے ایندے کنے اتوں تے جیڑھے وی پہاڑ ہن فورٹ منرو والے پاسے، سارا پاݨی ہیں ندی دے وچ ہوندے۔ تے ایندے وچ کافی بہاؤ ہوندے، اور اے اتھاں پہاڑی علاقے تے اتنا نقصان نہیں کرنی، اے تلے ونڄ کے نقصان کافی کریندی ہے۔ چوٹی زرین آلے پاسے پاݨی ایندا پئے ویندے، تے اݙے سردار کوں آکھاں، کالے آلا، درخواست جمال خان، ناڑی فارم، بدروہ، خانپور، تے اے چوٹی زرین دے علاقے دے وچ پاݨی ایندا ویندے اور اتھاں آبادیاں ہوندین، کافی آبادیاں ہوندین اور فصلاں ہوندین، اتھاں ونڄ کے نقصان پہنچیندے، انہاں لوگاں کوں زیادہ خطرہ ہوندے۔ تے اے کراس کریندے 13 آلی پل کنے، ہک سائفن بݨیا کھڑے 13 آلی پل دے لمے ہو۔ اے ڈی جی کنال کراس کر کے، کچی کنال کراس کر کے، او اتھائیں ونڄ کے انہیں آبادیاں دے وچ۔ کیا ہے اوئے مٹھا؟ کھمبا نہ پٹیں، ایہو خیال کریں۔ نہ گزا۔ دھندے نہیں سے، پہاڑیں تے بارش ہے، پتہ نہیں لڳدا۔ کاٹھی پکڑ توں ملا، تیکوں نہ پکڑنا پووے، ایہو خیال کریں۔ اساں تاں آپ نہیں سے لائے سڳدے۔ پاݨی ہے جیڑھا مٹھاوݨ ندی دے وچ اندے کوہ سلیمان دے پہاڑیں کنے، اے آ کے اتھاں رقبے سیراب کریندے۔ ماشاءاللہ اتھوں دے لوگ کافی خوش ہن۔ اے پاݨی زمینیں دے وچ آ ڳئے، ایں پاݨی دے نال اے رقبے آباد کریسن۔ اور اے میں تہاکوں ݙسینداں کہ کیڑھیاں کیڑھیاں فصلاں ایں پاݨی دے نال تھیندین۔ ایں پاݨی دے نال ہݨ جوار تے ٻاجھری دا موسم ہے۔ اور جوار تے ٻاجھری رہیسن، اور جیڑھے ویلے پاݨی ختم تھی ویسی، سک ویسی، ایکوں ہل مریسن، ہل مار نالی ݙیسن اور بیج سٹیسن، اور ہیں ہک پاݨی دے نال پورا فصل تیار تھیندے۔ نہ ہی ایں فصل کوں، جوار دی، ٻاجھری، چݨا، اسوں، سرمدی کوں کوئی کھاد دی ضرورت ہوندی ہے، نہ ہی کوئی سپرے دی ضرورت ہوندی ہے، نہ ہی کوئی پاݨی دی۔ اے ہکے دے ہکے پاݨی دے نال فصل 6 مہینے دی تیار تھی ویندی۔ اے ہݨ بند بھرے کھڑے، اساں ایکوں بند آہدے سے، ٹھیک ہے نا؟ اے بند جیڑھلے بھریج ڳئے نا، انہاں دا پاݨی خشک تھیسی اور ایندے وچ فصل رہیسن، جیویں جوار تھی ڳئی، چݨا تھی ڳیا، ٻاجھری تھی ڳئی، اسوں تھی ڳیا، سرم تھی ڳیا، اور ایہو ہکو ہی پاݨی دے نال پکدن، ٻیا پاݨی انہیں کوں کوئی نہ لڳسی۔ جیڑھلے پاݨی خشک تھی ویسی، ہل مریسن، ہل مار نالی ݙے ݙیسن، ول ایکوں سٹ گھتیسن، پورے 6 مہینے قدرتی بارش تھیوے نہ تھیوے، پاݨی ایکوں بوریں آلا یا ٻیا پاݨی دی ضرورت کائنی ہوندی۔ اے وہ پاݨی ہے، اتھوں دے لوگ ماشاءاللہ ٻہوں خوشحال ہن اور اے لکھیں دے حساب دے وچ اے پیداوار ݙیندن بند، اور کافی لوگیں دا روزگار دا ذریعہ وی ایہو ہے، کیونکہ سارا سارا پہاڑی علاقہ ہے، ٻی تاں کوئی آمدݨ کائنی ہوندی بغیر ہیں بارشی پاݨی دے اور بغیر ہیں فصلیں دے، جیڑھیاں رود کھوئی دے نال تھیندن۔ اللہ پاک سارے دوستاں کوں سلامت رکھے۔ ویڈیو کوں ایویں اڳوں تے شیئر کر چھوڑیسو، کمنٹ لازمی کریسو۔ اور میں ڄلدا پیاں سائفن دے اُتے۔ سائفن جیڑھا 13 آلی دے لمے پاسوں ہے، جیڑھا پوری مٹھاوݨ ندی دا پاݨی کچی کنال تے ڈی جی کنال دے اتوں گزر کنائیں تلو چوٹی زرین دے آبادی دے وچ ونڄ پیندے۔ اور تہاکوں اوہو ڄل کے آبادی وی ݙکھلینداں، تساں میرے نال رہسو۔ خیریت ہے۔